زکوٰۃ وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ کریم اللہ، مقدس پاک ذکر دا واسطہ، بانیانِ مجلس دی محنت، اخراجات، لنگر نیاز، فرش عزا، زمانے دا امام اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ میرا اللہ، اے ذکر پاک دے طفیل بانیانِ مجلس دے رزق اچ وسعت عطا فرما۔ مظلوم دی مظلومیت دا واسطہ، جتنے میرا اللہ مومنین، عزادار، سید، امتی نزدیک توں یا دور توں تشریف لائن، انہاں دا چل کے آیا قبول فرما۔ مومنین دے گھراں تے رحمت دا نزول فرما۔ ماواں بھیݨاں دا چل کے آیا قبول فرما۔ انہاں دے پردیاں نوں سلامت فرما، انہاں دیاں عزتاں محفوظ فرما۔ ملک پاکستان دی حفاظت فرما۔ ساݙے وارث حقیقی امام زمان علیہ الصلوٰۃ والسلام دا جلد ظہور فرما۔ مولا دے ناصرین اچوں شمار فرما۔ ساݙی دعاواں نوں قبول فرما۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جتنے آل محمد بلند ہن، اتنی بلند صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ خالق اکبر دا ناں بہت بڑا بلند ہے۔ بلند آواز نال نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ، پھر بھی نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی، یا علی، پھر بھی نعرۂ حیدری، یا علی، یا علی۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد۔ خاندان زہرا تے بلند صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ ذکر پاک دی روحانیت پاک واسطے صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ الذی نور قلوبنا بولایت امیر المؤمنین علی ابن ابی طالب۔ الحمد للہ الذی نور قلوبنا بمودة الحسین علیہ السلام۔ الصلاة والسلام علی الحسین الغریب المقتول المذبوح من الکفار عرض کربلا، یوم عاشورا۔ الذي قال عند وقت من الخيام يا زينب، يا أم كلثوم، يا رقية، يا سكينة، عليكن مني سلام۔ نجف دا ہک عالم ہے، اس پاکاں دی مظلومیت تے ہک مرثیہ لکھا ہے۔ دل چاہندے اوندا ہک جملہ تہاکوں سݨواواں۔ اگر ترجمہ سمجھ اچ آ ڳیا تیݙی ہائے ضرور نکلسی۔ الذي عابده مريضا وباكره صغيرا وحرمه أسيرا من الكوفة والشام، بیمار نہ ہا او پیو باقر دا، ترائے درد سجاد کوں کھا ڳئے۔ پہلا درد سجاد کوں کربل وچ، جیڑھا بھیݨ دا ݙاج لٹا ڳئے۔ پھٹ جگر ڳیا جݙاں سݨیا ہس او دربار یزید دا آ ڳئے۔ تریجھا درد نہ بھلسی ہائے او محشر تائیں او، جیڑھا بھیݨ کوں کفن پوا ڳئے۔ میں لکھ لکھ دفعہ آکھاں، بیمار نہ ہا او پیو باقر دا او، ترائے درد سجاد کوں کھا ڳئے۔ پہلا درد سجاد کوں کربل وچ او، جیڑھا بھیݨ دا ݙاج لٹا ڳئے۔ جتنے تساں عزادار ٻیٹھے ہو، کتنے سال علی دیاں دھیاں قید گزاریے؟ 1.75 سال۔ 1.75 سال دے بعد یزید سپاہیاں نوں آہدے، شام دی رپورٹ ݙیوو۔ سپاہی آہدن، جتنا جلدی ہو سڳدے علی دیاں دھیاں نوں وطن پہنچا۔ ظالم آہدے، کیوں؟ سپاہی آہدن، کے ݙسوں، جیلے شام ہوندی ہے، اساں اپݨے اپݨے گھر وینے ہیں۔ ساݙے چھوٹے چھوٹے ٻال ساݙیاں عبائیں پکڑ تے آہدن، تساں تاں آکھیا باغی مارے۔ اساں جݙاں زندان دے دروازے تے وینے ہیں، یا نماز پڑھݨ دی آواز آندی ہے، یا قرآن پڑھݨ دی۔ لکھ لکھ دفعہ آکھاں، لکھ لکھ دفعہ آکھاں، جݙاں زندان دے دروازے تے ویندیں یا قرآن پڑھݨ دی آواز آندی ہے یا نماز پڑھݨ دی۔ ادھ رات ویلے سپاہی زندان دے دروازے تے آیا ہے۔ آہدے، او میلے چولے آلا، میݙا امام آہدے، میݙا ناں نہوی آندا، قیدی کر تے تاں سݙیا۔ ایویں جو زنجیر تے زنجیر لڳئے، علی دیاں دھیاں نال اٹھین۔ عالیہ دی آواز آندی ہے، پھپھی مر ونڄے، ادھ رات کن تیار ہیں۔ اماں پیشی تے، میݙی سیݨ آہدی ہے، پیشی تاں ݙینہاں نوں ہوندی ہے، رات نوں کئی پیشی؟ امام دی رت ودھ ڳئی، آہدے، پھپھی اماں، ݙینہاں نوں انہاں دیاں پیشیاں ہوندیاں جنہاں دا کوئی وارث ہووے، میݙا کون رہ ڳئے؟ میݙی سیݨ آہدی ہے، جب تک توں نہ آسیں میݙا لال، میں زندان دیاں سلاخاں پکڑ تے کھڑی رہساں۔ امام ٹر پئے ادھ رات، جیلے آئے دربار اچ۔ ہݨ ماتم دے ݙا دا جملہ پیاں تیکوں ݙینا، مقتل اچ نہ ہویا میں نہ پڑھاں۔ ایویں جیلے ویلے میݙا امام پہنچے، ظالم آہدے، سجاد کرسی تے ٻہو۔ کرسی دا نام آیا ہے، باقر دے بابے دیاں تلیاں زمین تے لڳین، رت ودھ ڳئی ہے۔ سید آہدے، ڄاݨ ٻجھ تے تیݙے سپاہی کرسی اتھے رکھی ہے جتھے میݙی ماں 9 گھنٹے کھڑی رہی ہئی۔ جتھے ماں کھڑی رہوے، اتھوں پتر نہیں ٻہندے۔ اماں، بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم. بسم الله الرحمن الرحيم. وكل شيء أحصيناه في إمام مبين. صلوات۔ بڑی سوہݨی عبادت کیتی وے۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ جیڑھیاں اکھاں حسین مظلوم دے غم وچ روندین، شالا او کہیں غم وچ نہ روون۔ اللہ تہاݙے حاجات نوں پورا فرماوے۔ اجازت ہے نا سئیں؟ وکل شیء احصیناہ فی امام مبین۔ کائنات دی ہر ذی روح دا علم۔ بسم اللہ سئیں حاج صاحب، اللہ تہاکوں صحت ݙیوے سئیں۔ ہر ذی روح دا علم میرے امام دے سینے اچ ہوندے۔ کائنات دی ایسی ذرا چیز نہیں جیڑھا میرا امام نہ ڄاݨدا ہووے۔ امامت تے گفتگو کرنی ہے۔ جتنے تساں ٻیٹھے ہو، نماز پڑھدے وے؟ ٻول پوو، ثواب تھی پوسی۔ نماز پڑھدے وے نا؟ نماز پڑھݨی چاہیدی ہے۔ نماز ہر مسلمان تے واجب ہے۔ اللہ تہاکوں نمازی بݨاوے۔ اگر انسان نماز گھر اچ پڑھ لوے، نماز ہو ویندی ہے۔ اگر انسان اوہا نماز مسجد اچ آ پڑھے، ثواب اچ اضافہ ہے۔ اگر اوہا نماز انسان جماعت نال پڑھ لوے تے ثواب نوں چار چاند لڳ ویندن۔ نماز مسجد اچ ہی ہے، گھر اچ ہی ہے، جماعت نال ہی ہے، لیکن ثواب دا درجہ درجہ بلند ہے۔ جیڑھا شخص ذکر آل محمد اچ چپ کر تے ٻہہ ونڄے، سمجھو گھر آلی نماز ہے۔ جیڑھا تھوڑا تھوڑا ٻلیندا رہوے، مسجد آلی نماز ہے۔ جیڑھا صلوات تے نعرہ مارے چا، جماعت آلی نماز ہے۔ اے تہاݙے تے منحصر ہے جو کیڑھی نماز پڑھݨا چاہندے ہو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ قیامت دے ݙینہہ قرآن دی آیت وی ہے، یوم ندعو کل اناس بامامہم، قیامت دے ݙینہہ ہر بندہ اپݨے اپݨے امام نال اٹھیسی۔ اگر امام جنتی تاں منݨ والا جنتی، امام جہنمی تاں منݨ والا جہنمی۔ پھر امام کیسا ہووݨا چاہیدا ہے؟ امام دیاں صفتاں کیڑھیاں؟ میں ایہو کجھ ݙسݨا چاہنداں۔ امام کیسا ہووݨا چاہیدا ہے؟ امام دی پہلی صفت ہے، مذہب شیعہ دے اندر امام اس ہستی نوں آکھا ڳئے جیندا دین وی محتاج ہووے، جیندی دنیا وی محتاج ہووے۔ جیندا دین وی محتاج ہووے، جیندی دنیا وی محتاج ہووے۔ مذہب شیعہ اوکوں امام نہیں منیندا جیڑھا دنیا دے سامݨے ہتھ پھیلاوے۔ حضرت امام علی رضا علیہ الصلوۃ والسلام، صلی علی محمد و آل محمد و عجل فرجہم۔ میرے بادشاہ جݙݨ خراسان آئے نا، مامون نے پوری سلطنت نوں، رعایا نوں جمع کر تے دربار اچ ٻلھایا، اٹھویں بادشاہ نوں سݙا۔ ساری سلطنت کھڑی ہو ڳئی، امام نوں مسند ݙتی۔ میرے امام منبر تے ٻہہ رہے۔ مامون سر جھکائی کھڑے۔ آہدے، بادشاہ، اے ہتھ اڳاں کرو، اساں تہاݙے ہتھ تے بیعت کرݨا چاہنے ہیں۔ بیعت ایویں کیتی ویندی ہے نا۔ میرے امام ہتھ انج نہیں کیتا، بادشاہ ہتھ بلند کیتے۔ انہاں آکھیا، سرکار، اساں بیعت کرݨا چاہندے ہیں، تساں ہتھ بلند کیتے، اساں تاں اس طرح ہتھ کرو، اساں تہاݙے ہتھ تے بیعت میں کریساں، ول میری رعایا کریسی۔ امام فرمایا، او کم ظرف، جیڑھا امت دے سامݨے ہتھ پھیلاوے، او امام نہیں ہوندا۔ اللہ اکبر۔ حیدرے، یا علی، یا علی۔ جیڑھا امت دے سامݨے ہتھ پھیلاوے، او امام نہیں ہوندا۔ اڳلی ڳالھ، امام فرمایا، ساݙا اے ہتھ قیامت تک بلند رہسی۔ اس ہتھ نوں جیڑھا ݙیکھ تے جتھوں جھک ونڄے، اساں 14 دے بیعت اچ۔ اساں 14 دی بیعت۔ امام دی پہلی نشانی کیا ہے؟ امام اوکوں آہدن جیندا دین وی محتاج، جیندی دنیا وی محتاج۔ اگر 60 ملکاں دی فوج کٹھی ہو تے یا پوری دنیا دے لوگ کٹھے ہو تے ہک نوں چݨ لوین، اے ساݙا امام ہے، مذہب شیعہ اوکوں امام نہیں منیندا۔ مذہب شیعہ اس نوں امام منیندا ہے، اللہ ݙساوے، اوندا ذکر قرآن اچ آوے، نبی بازو پکڑ تے ݙکھاوے۔ اللہ اکبر۔ ٹھیک ہے نا؟ مذہب شیعہ اس نوں امام منیندا ہے۔ اچھا، امام دے معنی کیا ہن؟ امام دے معنی کیا ہن؟ امام دا پہلے معنی ہے وسیلہ۔ وسیلہ یعنی جیڑھا ݙو نوں ملاوے۔ امام معنی راستہ، امام معنی نمونہ، امام معنی جیڑھا کہیں گروہ نوں لے تے منزل تے پہنچاوے۔ امام دا معنی ہے جیندی پیروی کیتی ونڄے۔ کس دی پیروی؟ جیویں تساں پیش نماز دی پیروی کریندے ہو، جو کجھ او آہدے تساں اونویں کریندے ہو۔ پیروی کرݨا۔ اچھا، قرآن کولوں پچھداں، اللہ دا قرآن توں ݙس، کیندی پیروی کروں، کیندی نہ کروں؟ کہیں راوی کول نہیں پچھدا پیاں، قرآن دی آیت کول پچھدا پیاں۔ اللہ ارشاد پیا فرمیندے سورۃ الدہر اچ، ولا تطع آثما او کفورا۔ اللہ آہدے گناہگار دی پیروی مت کر، کافر دی پیروی مت کر۔ نہ گناہگار دی پیروی کرنی، نہ کافر دی پیروی کرنی۔ اڳلا جملہ سݨنا، پھر اللہ سورۃ الاحزاب وچ ارشاد فرمایا ہے، ولا تطع الکافرین والمنافقین۔ اللہ آہدے نہ کافرین دی پیروی کر، نہ منافقین دی پیروی کر۔ کافر تاں سمجھ اچ آ ڳیا جو خدا نوں نہیں منیندا، منافق کینوں آکھا ڳئے؟ پھر قرآن کول پچھداں، اللہ دا قرآن توں ݙس جو منافق کینوں آکھا ڳئے؟ سورۃ آل عمران دی آیت ہے، وما اصابکم یوم التقی الجمعان فباذن اللہ ولیعلم المؤمنین ولیعلم الذین نفقوا۔ میرا حبیب، اے تیرے اتے سوال کرن جنگ احد کیوں ہوئی؟ انہاں نوں آکھݨا فباذن اللہ، اللہ اپݨے حکم نال کرائی اے۔ پروردگار تیں کیوں کروائی اے؟ آواز قدرت، ولیعلم المؤمنین ولیعلم الذین نفقوا۔ اللہ آہدے میں ڄاݨنا چاہنا انہاں چوں کون ہے جیں میرے رسول دی پیروی کیتی ہے، مومن بݨے، کون ہے جیڑھا میرے رسول توں چھوڑ تے بھڄ ڳئے، منافق بݨے۔ اللہ اکبر۔ اللہ ونڈ کر چھوڑی اے۔ جیڑھا رسول دی پیروی کرے او ہے مومن، جیڑھا رسول نوں چھوڑ تے بھڄ ونڄے، او کیا ہے؟ منافق۔ قرآن پیا آہدا، میں نہیں پیا آہدا، قرآن پیا آہدا۔ اچھا، اے جنگ احد ہوئی کتھے؟ جنگ احد ہوئی ہے مدینہ توں ہک ݙیڈھ فرسخ دے فاصلے تے۔ اچھا، جیلے پیغمبر اسلام لشکر کڈھے نا آپ دے مدینے توں، میرے مصطفیٰ، 1000 دا لشکر، مدینے چوں چند قدم ٹرن، 300 بندے چھوڑ تے ٹر ڳئے میرے نبی نوں۔ باقی کتنے بچ ڳئے؟ 700 لوگ۔ میدان احد اچ پہنچن، کفار مکہ دا 5000 دا لشکر۔ میرے نبی نے 700 لوگاں چوں 50 بندیاں کوں جدا کیتا ہے۔ فرمایا، اے تیر کمان چا لو، پہاڑی تے چڑھ ونڄو۔ جنگ جت ونڄو تے پہاڑی نہیں چھوڑنی، جنگ ہار ونڄو تے پہاڑی نہیں چھوڑنی۔ او پہاڑی تے چلے ڳئے، جنگ دا آغاز ہویا۔ میرے مصطفیٰ دے سڄے پاسوں اللہ دا شیر پیا لڑدا ہے، کھٻے پاسوں جناب مصطفیٰ دا شیر۔ اللہ دے شیر دا ناں علی ہے، محمد دے شیر دا ناں حمزہ ہے۔ جیلے ہر پاسوں حملے شروع ہوئے نا، ہر کافر آکھیا، یا علی ہے یا حمزہ ہے، یا علی ہے یا حمزہ ہے، یا علی ہے یا حمزہ ہے۔ انہاں آکھیا، میدان چھوڑو۔ میدان چھوڑݨ تے مجبور تھی ڳئے۔ جیلے میدان اچ فوجی آوے نا، جنگی لباس نال، او زیب تن ہوندے، دوڑ نہیں سڳدا۔ خول، زرہ، کمان، ترکش، نیزہ، تلوار۔ اس آکھیا، دوڑوں کیویں؟ یا علی ہے یا حمزہ ہے، یا علی ہے یا حمزہ۔ انہاں آپ دے جیڑھا سامان لیس کیتا ہویا ہئی جسم نال، او سٹیندے ڳئے، کہیں خول سٹا، کہیں زرہ سٹی، کہیں کمان، کہیں ترکش۔ دوڑے، یا جیڑھے 50 بندے ٻیٹھے ہن، انہاں آکھیا، اساں جنگ جت لئی اے، مال غنیمت سمیت تے مال لٹݨ لڳ ڳئے۔ یا 3000 دا لشکر کفار نے مصطفیٰ دے خیمے تے حملہ کیتا۔ ہک کافر اعلان کیتا، لوگو، قد قتل محمد، لوگو، محمد قتل ہو گئے۔ تے میرے نبی فرمایا، لوگو، میرے صحابہ، میں موجود ہوں، میں زندہ ہوں۔ اراں پچھاں ݙیکھݨ دی زحمت نہ کیتی، دوڑدے رہے۔ ایہو اعلان سݨا جناب علی۔ جیلے آکھیا نا کافر نے، قد قتل محمد، محمد قتل ہو گئے، اپݨا راہوار، اپݨا دلدل، اپݨا شاہ سوار اݙاہیں رخ کیتا جیݙے محمد دا خیمہ ہا۔ اݙاہیں رخ کیتا جیݙے محمد دا خیمہ۔ ذوالفقار نوں سڄے ہتھ نال چلیندے ودے ہن، ذوالفقار نوں کھٻے ہتھ نال پکڑ تے کفار نوں محمد توں پچھاں ہٹا تے مصطفیٰ دا ہتھ بلند کر تے آکھا، لوگو، ھذا محمد، لوگو، ھذا محمد۔ فوراً آواز قدرت آئی، میرا حبیب، ھل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہے۔ اڄ کافراں دے مجمع اچ علی تیݙا ہتھ بلند کر کے آکھے، ھذا محمد، کل صحابہ دے مجمع اچ علی دا ہتھ بلند کر کے آکھے، من کنت مولاہ فھذا علی مولاہ۔ یا علی، یا علی۔ مولا تہاکوں وسدا رکھے، مولا تہاکوں وسدا رکھے۔ ٹھیک ہے نا؟ لوگاں علی نوں سمجھیا ہی نہیں۔ قرآن پڑھ، تیکوں ول آل محمد دی سیرت دا پتہ لڳسی۔ قرآن پڑھیا کر۔ علی ہے کون؟ علی لجپال کتنا ہے؟ علی شہنشاہ کتنا ہے؟ تاریخ دا ہک جملہ آ ڳئے، تہاݙے حوالے کراں، تہاݙی معرفت بلند ہو ویسی۔ آپ دا ظرف ہی ݙیکھیں، ہک یمن دا یہودی ہے۔ کتھوں دا؟ اے ڳل غور نال سݨݨ آلی ہے۔ جتنے تساں عزادار ٻیٹھے ہو بزرگ، کتھوں دا؟ یمن دا۔ تاجر ہے۔ اوندا ایمان تے ظرف ہی ݙیکھیں، ول آپ دا ظرف ہی ݙیکھیں۔ کتھوں دا؟ یمن دا۔ یمن اتوں تجارت واسطے مدینے آیا۔ مدینے دے ٻاہروں ݙاکواں لٹ لیا۔ جیلے ݙاکواں لٹ لیا نا، اس آکھے پچھاں ونڄݨ واسطے پیسے کونی کہیں کولوں۔ اے نزدیک شہر یثرب مدینہ موجود ہے، ایندے کولوں کہیں کولوں پیسے قرضہ لے تے وطن تاں ونڄاں۔ لیکن وطن ونڄاں، مدینے شہر اچ داخل ہویا۔ لوگاں کولوں پچھدے، اتھے کوئی سخی رہندے؟ جیڑھے پہنچ ڳئے ہو، میرا سلام ہے انہاں نوں۔ اتھے کوئی سخی رہندے؟ لوگاں آکھیا، ہا، محلہ بنو ہاشم، دروازہ علی۔ دروازے تے آیا، دروازہ کھڑکایا۔ اندروں میرے بادشاہ ٻاہر آئے۔ آکھݨ لڳا، سخی، میں یمن توں آیاں، میں تاجر ہاں، ݙاکواں لٹ لیے، میرے کول ونڄݨ واسطے پیسے نہیں، کوئی قرض حسنہ ݙیو چا۔ میرے بادشاہ فرمایا، رک۔ اندروں ڳئے، پیساں دی ہک تھیلی چا تے لے آئے، اوندے ہتھ تے رکھ کے آہدن، ٹر ونڄ۔ ہتھ ٻنے، سخی، واپس کݙݨ کراں؟ بادشاہ فرمایا، اساں آل محمد ہیں، جو عطا کر ݙینے ہیں، واپس نہیں سے گھندے۔ ہائے ہائے۔ جو عطا کر ݙیندے ہیں، واپس نہیں سے گھندے۔ تاریخ دا ہک جملہ ٻیا حوالے کیتی ونڄاں۔ صعصعہ بن صوحان سݨدے ہو، میرے مولا علی دا صحابی ہے، جݙاں میرے مولا امیر المومنین نوں ظاہراً خلافت ملی نا، ہر کہیں آ تے مبارخ ݙتی۔ جیلے صعصعہ بن صوحان ݙتی نا، مولا علی ایویں بازو پکڑ تے آکھیا، رک، اے جتنیاں مبارخاں ݙتی ہے، انہاں کوں شام توں مبارخاں ݙتی ہے، توں دلوں ݙتی ہے، اڄ منگ میں علی ݙینا۔ ہائے ہائے، توں منگ میں علی ݙینا۔ آکھݨ لڳا، سخی، تہاݙی لجپالی ہے، تہاݙی کریمی ہے، تہاݙی مہربانی ہے۔ امام فرمایا، نہیں، توں دل نال، امام او ہوندا ہے جیڑھے دل دی سݨے۔ ٹھیک ہے، امام فرمایا، توں دل نال مبارخ ݙتی ہے، میں علی ابن ابی طالب وعدہ پیا کرینداں، تیݙے ناں تے ہک مسجد بݨسی۔ جݙاں میݙا 12واں بیٹا آیا، کائنات دی ہر مسجد گرا ݙیسی، تیری مسجد نہ گرائیسی۔ کیوں؟ فرمایا، اساں آل محمد ہیں، جو عطا کر ݙیوں واپس نہیں سے گھندے۔ جو عطا کر ݙیوں واپس نہیں۔ ہتھ ٻنے، سخی، میں غریب نہیں ہاں، منگݨ والا نہیں ہاں، میں تاجر ہاں، میں لٹیا ڳیا پردیس اچ، میں واپس کریساں۔ امام فرمایا، میں آکھ نہیں ݙتا، اساں آل محمد ہے، جو عطا کر ݙیوں واپس نہیں سے لیندے۔ اس تیسری دفعہ اصرار کیتا۔ بادشاہ فرمایا، میں نہیں لوݨا، تیݙے شہر اچ کوئی میݙا منݨ والا آوے، میں علی دا آکھے، اے پیسے اوکوں ݙے چھوڑے۔ مطمئن ہو کے بزرگو ٹر ڳیا۔ چند مہینہ دے بعد امام دا ہک منݨ والا یمن پیا ونڄے۔ آیا، امام دے قدم بوسی ہوئی، بادشاہ دعا کرو، ہک تاں میرا سفر خیریت نال ہووے، ٻیا پردیس ہے، مسافرت ہے، نواں شہر، نویں آبادی، اچ جھک بݨ ونڄے، پیسے مک ونڄن، کوئی ڄاݨݨ والا رہندا ہے؟ بادشاہ فرمایا، پریشان نہ ہو، پیسے مک ونڄن نا، یمن دے بازار اچ سفر کریندا کریندا جلے آخر اچ ونڄے نا، اتھے ہک یہودی دی دکان ہوسی۔ اس نوں آکھیں، اتنا عرصہ پہلے آیا ویں، علی تینوں پیسے ݙتے نوں، پیسے واپس کر۔ جݙݨ او پیسے واپس کرے، میرے مولا علی فرمایا، ول اس نوں میں علی دا سلام آکھیں۔ ہائے ہائے۔ جلے پیسے واپس کرے، او ٹر ڳیا۔ جو کم کاج آئی کریندا کریندا کئی دن لڳ ڳئے، پیسے مک ڳئے۔ مولا علی دی ڳل یاد آئی۔ یمن دا بازار پچھا، بازار سفر کریندا کریندا آخر اچ پہنچا۔ یہودی کرسی تے ٻیٹھے دکان اچ، ݙیکھݨا میرے پاسے اول توں آخری بندے تک۔ ٻیٹھے، اے ایویں دکان اچ داخل ہوئے، اوکوں غور نال ݙٹھس۔ عبد خدا، توں میݙے شہر دا نہیں۔ اس آکھیا، ڳل ایویں۔ اس آکھیا، ݙس کتھوں آیا ہیں؟ اس آکھیا، مدینہ۔ مدینہ چھڑائس، کرسی چھوڑ ݙتی اس، نعلین نہیں سنبھلا۔ جلدی نال دھرک مار تے اوندے قدماں والے پاسے ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے۔ اوندے قدماں تے ہتھ لاوݨ لڳا۔ آکھݨ لڳے، پچھاں ہٹ ونڄ، توں یہودی، میں مسلمان، اتنا احترام۔ آکھݨ لڳا، توں او سرزمین توں آئیں جتھے جنت دے مالک رہندن۔ ہائے ہائے۔ یہودی آئی، اے پتہ آئی جو جنت دے مالک مدینے والے سید ہن۔ اپݨا ظرف ہی ݙیکھ، یہودی دا ظرف ہی ݙیکھ۔ آہدے، کیویں آئے ہیں؟ اس آکھیا، اتنا عرصہ توں پہلے آیا میں۔ مولا علی، تیرے ڈاکواں لٹ لیا، مولا علی تینوں پیسے تھیلے، پیسے ݙے۔ آہدے، ہاں، رک، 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 رک۔ او جݙݨ دا میں آیاں، او پیساں دی تھیلی بݨا تے رکھی ہوئی ہے۔ یہودی آئی، مسلمان ناہی۔ توں اڄ مسلمان کولوں پیسے لویں نا، توں آہدے، ہݨ لڳسی پتہ، ہݨ مݨ تے رکھیساں۔ ہائے ہائے۔ اور 14 دا منݨ والا نا، پاکاں دا فرمان ہی سݨ لے۔ سائیں فرمیندن، اگر کہیں مومن کولوں قرضہ لیا ہی نا، قرضہ، جیڑھی ڈیٹ ݙتی ہے، اس ڈیٹ تے تیرے کولوں پیسے نہیں تھی سنڳے، بندہ ہے، اچ جھک تھی ڳئی ہے۔ معصوم فرمیندن، 14 دے 14 فرمان پاکاں فرمیندن جو اس مومن کولوں ونڄ تے معذرت کر، ڈیٹ ودھوا۔ اگر ڈیٹ تے معذرت نہ کریسیں، جو نماز پڑھسیں، نماز تیݙے منہ تے ماری ویسی۔ ٹھیک۔ ہاں، مولا حسین وسدا رکھے۔ اچھا، توجہ ہے؟ اچھا، ڳل ذہن اچ ہے؟ اچھا، یہودی آئی نا، اس آکھیا میں تھیلی بݨا تے رکھی ہوئی۔ تھیلی کیا ہے؟ بݨا تے رکھی ہوئی۔ اچھا، اس آکھیا رک، اندروں ڳیا، تھیلی لایا، ݙیکھݨا میرے پاسے، ایویں تھیلی ہتھ تے رکھی اس۔ مولا دے غلام کوں غور نال ݙٹھے۔ مولا جلے ݙیہدا رہ ڳئے، مولا دا غلام ݙیہدا ہے، یہودی آہدے کوئی کم ہی؟ آہدے نہیں۔ ول ݙیہدا کیوں ہے؟ کوئی ضرورت ہے؟ آہدے نہیں۔ سڄا ہتھ چا تے یہودی دے موڈھے تے ہتھ رکھ تے آہدے، خوش نصیب ہیں، میرے مرشد علی تینوں سلام ݙتا۔ ہائے ہائے۔ یہودی آئی، خوش نہیں تھیا، گریہ کیتس، رووݨ لڳ ڳیا۔ جیلے رووݨ لڳ ڳیا نا، اے ٹرے مولا دا غلام، جلدی نال اڳوں ول آئے، رو رو کے اوندے اڳوں ہتھ ٻنھیس۔ ڳل سݨ، پہلی دفعہ میݙے در تے آئے ہیں، مہربانی کر، میں گو یہودی آں، ایویں تھوڑا جیہا پاݨی پی لے۔ جلدی نال گھر ڳئے، جام پاݨی دا لئے۔ جیلے جام پاݨی دا لئے نا، اوکوں ݙتس، او پیوݨ ٻہہ ڳئے۔ ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے، رو رو کے عاجزی انکساری نال آہدے، ہک دفعہ ول آکھ، علی میرے بارے کے آکھے؟ اس آکھیا، علی تینوں سلام ݙتے۔ علی کیا ݙتے؟ سلام۔ ول ٹرݨ لڳے، ول اڳوں ول آئے، رنے، رو رو کے آہدے، اے ہتھ ٻنھی کھڑوتاں، 2 منٹ رک ونڄ، تیݙے واسطے کھاݨا لے آواں۔ جیلے کھاݨا کھاوݨ لڳے نا، تے ول رنے، رو رو کے آہدے، ہک دفعہ ول آکھ، علی میݙے بارے کے آکھے؟ اس آکھیا، علی تینوں سلام ݙتے۔ ول ٹرݨ لڳے، ول اڳوں ول آہدے، ہک منٹ رک ونڄ۔ گھر ڳئے، پیساں دی ہک تھیلی ہور چا آئے، اوندے ہتھ تے رکھ تے آہدے، ہک دفعہ ول آکھ، علی میݙے بارے کے آکھے؟ اس آکھیا، علی سلام ݙتے۔ ول ٹرݨ لڳے، چوتھی دفعہ ول اڳوں ول آئے، ہتھ ٻنھے، رو رو کے آہدے، جݙݨ دا میں سخی دا چہرہ ݙیکھ آیاں، رات نوں سمدا نہیں۔ توں ہیں مولا دا غلام، پاکاں دا ہیں منݨ آلا، ٹھیک ہے نا؟ توں مینوں کلمہ پڑھا چا، جݙاں میں مدینے ونڄاں، میں سخی دے ہتھ ہی چماں، اوندی زیارت ہی کراں۔ اے مسلمان، توں اپݨے آپ کوں وی ݙیکھ، اپݨے آپ کوں وی ݙیکھ، تے اوں یہودی کوں وی ݙیکھ۔ علی دے بارے سوچ نہ، انہاں نوں من۔ مولا تیکوں وسدا رکھے۔ اے میرے بھائی، ہک میکوں انہیں رقعہ ݙتے جو میرے مولا امیر المومنین دے 18 بیٹے ہن۔ کتنے؟ 18۔ ݙیکھو میرے پاسے۔ انہاں اچ کوئی چند بیٹیاں دے ناں، انہاں دے ناں تے مولا کیوں رکھے؟ توجہ ہے؟ اے میرے سر تے عمامہ کونی، تاں پروں پریشان تھئے ٻیٹھے ہو۔ ٹھیک ہے نا؟ جیڑھے ڄاݨدے ہو، نہیں ڄاݨدے، میں شاہ گردیز حویلی رہنا۔ ٹھیک ہے نا؟ با جمعہ جماعت لوگاں نوں تبلیغ کرینا آل محمد دی۔ توجہ میرے پاسے ہووے۔ تہاݙے علاقے دے کافی سارے ذاکر مولوی میرے شاگرد ہوسن یا میرے شاگرداں دے شاگرد ہوسن۔ تہاݙے علاقے اچ جنہاں کوئی روایت الٹی پھلٹی ہووے نا، فون کر تے میݙے کول پچھدن۔ توجہ میرے پاسے ہووے۔ لکھے نے تاریخ اچ، تاریخ اچ جو اے ترے دے ناں پاکاں آپ دے ناں نال رکھے۔ کوئی میرے امام نے انہاں دے ناں تے کوئی ناں نہیں رکھا۔ عالمانہ ذمہ داری نال پیا آہداں۔ جیڑھا ݙوجھے دا ناں رکھے نے نا، او ناں اے نہیں، اوندا ناں ہی عمران۔ عمران ناں ہی۔ او الف تے نون کٹی نے ناں بݨا ݙتے نے۔ خدا دی قدرت تے انہاں دا ناں آوے، لائٹ ہی ویندی ہے پئی۔ ہک صلوات پڑھ لو۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ پریشان نہیں ہووݨا۔ زندہ باد۔ زندہ باد۔ ناراض نہیں تھئے۔ بس ایویں 2 منٹ، زیادہ زحمت نہیں۔ جی۔ بے شمار۔ یا علی۔ جئیں بھی ایک کتاب وچ لکھے، او ضعیف روایت ہے۔ میں 2.5، 3 لکھ کتب دا مطالعہ کیتا ہوئے۔ میرے کول لائبریری ہے، میں آپ حافظ قرآن ہاں۔ توجہ میرے پاسے ہووے۔ میں پوری ذمہ داری نال پیا آہداں۔ چلو میں ہک تہاکوں الجھن اچ پا ݙینا، تاکہ تہاݙے شاید ہو سڳدے ہوش کھل ونڄن۔ قرآن تے عقیدہ واجب ہے یا مستحب؟ ٻولو میرے نال۔ واجب ہے۔ رسول فرمائے، "انی تارک فیکم الثقلین کتاب اللہ عترتی و اہل بیتی"، میں ݙو چیزاں چھوڑی وینا، قرآن اور اہل بیت۔ ایویں نا، جیلے اساں تلقین پڑھدے اوندے چ لفظ ہن، "من ربک، من نبیک، من دینک، من کتابک"۔ ہے نا صحیح؟ قرآن تے عقیدہ واجب ہے۔ ساݙے اصول دین تے عقیدہ ہے، فروع دین تے کیا ہے؟ عمل ہے۔ ایویں نا صحیح؟ اصول دین تے کیا؟ عقیدہ ہے نا؟ ٹھیک ہے، فروع دین تے عمل ہے۔ میکوں ایمان نال ݙسو، جتنے تساں ٻیٹھے ہو، قرآن اصول دین اچ یا فروع دین اچ؟ اصول دین اچ۔ اے بھائی جان آہدے ٻیٹھے اصول دین اچ۔ ہتھ چا تے ذرا ڳݨو چا، اصول دین ہن کتنے؟ پنج۔ توحید، عدل، نبوت، امامت، قیامت۔ قرآن کتھے؟ قرآن کتھے؟ انہاں لکھی نہیں۔ میں تہاکوں لمحہ فکر پیا ݙینا۔ انہاں اے ڳل لکھی نہیں۔ حق بݨدا اصول دین اچ قرآن لکھے نا۔ قرآن کیوں نہیں لکھا؟ ایسی ایسی روایت ہن۔ جیویں مثلاً ہک روایت ہے جو اوں تے کافی سوال و جواب ہن پئے، او تاں کوئی ٹائم ہووے الگ تے ول بندہ سوال جواب ݙیوے۔ امام علی زین العابدین اتنے سجدے کریندے ہن جو انہاں دی محراب کٹݨی پوندی ہئی۔ اے روایت غلط ہے۔ امام دی پیشانی اچ نور ہوندا ہے، نور اچ داغ نہیں ہوندا۔ یا علی۔ اے ضعیف روایتاں تہاکوں سݨائی رکھیاں نے۔ اے جیڑھی ڳل نہیں تے نہیں۔ توجہ ہے یا نہیں ہے؟ مولوی کول پچھے جو قرآن کتھے، اصول دین اچ یا فروع دین اچ؟ جیڑھا ݙسیسی اوندے ہتھ تے بیعت کریساں۔ توجہ میرے پاسے ہو۔ کیوں اے ایسا کیوں ناقص دین ݙتے ساکوں؟ جیڑھا ݙتے ادھورا ݙتے، ہیں ڳلوں ساری قوم منتشر تھی ڳئی ہے، پریشان ہے۔ مثلاً میرے مولا امیر المومنین بیت اللہ اچ ہن، ایویں نا سݨدے ہو سارے، پڑھے لکھے ٻیٹھے ہو، میں سپیکر تے پیا آہداں، پڑھے لکھے ٻیٹھے ہو، سیدزادہ، مولا علی بیت اللہ اچ ہن، انہاں ترے ݙینہہ اکھاں نہیں کھولیاں، ایویں ترے ݙینہہ کے اکھاں نہیں کھولیاں، ترے ݙینہہ کیا ہے، رنے نہیں، کیونکہ بت ٹنگے ہوئے۔ میں پوری ذمہ داری نال پیا آہداں، جیڑھا شیعہ آہدے جو مولا علی بیت اللہ اچ ہن، بت ہن، او 14 دا مجرم ہے۔ او توبہ کرے، او توبہ کرے۔ جݙاں میرے مولا امیر المومنین ہن، بیت اللہ اچ بت کائناں ہن۔ او بت کتھے ہن جیڑھے رسول دے شانے تے چڑھ تے علی تروڑن؟ او بت ہی ترٹن۔ اچھا، مثال ݙے چھوڑاں، 14 ستارے تہاݙے گھر پئی ہوسی یا نیٹ توں چا تے ݙیکھ لوائے، اوندے وچ لکھا ہویا ہے، پیغمبر اسلام پہلے نماز پڑھدے ہن بیت المقدس دی طرف۔ کݙے؟ بیت المقدس دی طرف۔ اے بس میں جلدی جلدی پیا کرینا، ٹائم کونی، سیدزادے کوں ٹائم ݙیواں۔ اچھا، بیت المقدس دی طرف۔ 2 ہجری نوں حکم ہویا، قرآن وچ لکھا ہویا ہے، نماز ظہرین دے وقت ݙو رکعتاں رسول پاک اݙے پڑھیاں، بیت المقدس، ݙو رکعتاں بیت اللہ دی طرف پڑھیاں۔ ایویں نا سی؟ بت کݙݨ ترٹدے پئن؟ 8 ہجری نوں۔ درمیان وچ وقفہ کتنا ہے؟ ٻولو، 6 سال دا۔ اگر بیت اللہ اچ بت ہن، کیا 6 سال نبی اور امام بتاں دی طرف رخ کر کے نماز پڑھدے رہے؟ کیا عقیدہ شیعہ دا؟ اپݨے آپ نوں تھوڑا جیہا اجاگر کرو، تاریخ پڑھو، قرآن پڑھو، قرآن زیادہ پڑھا کرو۔ تہاکوں قرآن حقیقت ݙسیسی جو حقائق ہن کیا۔ ول مولا تہاکوں وسدا آباد و شاد رکھے۔ قرآن پڑھا کرو۔ اچھا، او بت کیڑھے ہن جیڑھے علی مولا، تہاݙے کول مقبول حسین دہلوی دا قرآن پیا، اوندے چا تے ݙیکھ لوائے۔ بت کیڑھے ہن جیڑھے رسول دے موڈھیاں تے چڑھ تے میرے مولا امیر المومنین توڑن؟ انہاں بیت اللہ دے بالمقابل ہک مندر بݨایا ہویا ہئی، اوندے 360 بت ہن، او تروڑے نے مسلماناں، او بت چا تے بیت اللہ اچ پا ݙتے۔ توجہ ہے؟ پریشان تاں نہیں وے تھئے ٻیٹھے؟ ہک صلوات پڑھ لو بآواز بلند۔ آخری بات، آخری بات۔ صلوات پڑھی وے؟ ہک دفعہ ول پڑھو۔ اے ہتھ ٻنھی کھڑاں، میکوں ادنیٰ جیہا آپدے قوم دا فقیر سمجھو، حقیر سمجھو، تہاݙا درود ٹھیک کائنی۔ ناراض نہ تھیوے، میرے نال چنڳے ٻیٹھے وے۔ مفاتی پئی ہوسی، تہاݙا درود جیڑھا پڑھے وے، ناقص پڑھے وے۔ مولوی کول ونڄ تے پچھ لویں، غلط ہووے میں حاضر ہاں۔ مفاتیح الجنان پئی ہوسی۔ اللہم صل علی محمد۔ مفاتیح الجنان چا تے ݙیکھ لوݨا۔ ہک مفاتیح پئی ہے، ٻئی کتاب کیڑھی پئی ہے؟ تحفۃ العوام۔ تہاݙے گھر اچ پئی ہوسی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جنہاں دے گھر پئی ݙکھائے میرے پاسے، توجہ میرے پاسے ہووے۔ ݙو لفظ تہاکوں ݙیوݨا چاہنا۔ صلوات پڑھدے وے نا، صلوات، ٹھیک ہے نا؟ مفاتیح الجنان، تحفۃ العوام۔ ٻئی ہک کتاب ہے المحتضر، اے حلی علامہ دی لکھی ہوئی کتاب ہے۔ انہاں ترے کتابیں تہاکوں درود پیا سݨوینا۔ سائیں فرمیندن، جیڑھا شخص یہ درود پڑھے، یہ درود پڑھے، مرنے سے پہلے اپنے 12ویں بادشاہ کا دیدار کرے گا۔ اس کے 60 حاجات پورے ہوں گے، 30 دنیا میں، 30 آخرت میں۔ او درود کیڑھا ہے؟ او درود ہے، اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ ہک دفعہ سارے مل کے پڑھو۔ میرے تے اعتبار نہ کرائے۔ تہاکوں اگر 12، 14 دے منݨ والی وی نے، مفاتیح تے تحفۃ العوام چا تے ݙیکھ لوائے، روز اعمال جمعہ۔ اوندے چ ݙیکھ لوائے، تحفۃ العوام وچ کیڑھی ڳالھ لکھی ہوئی ہے، او میں تہاکوں ݙس چھوڑ۔ تحفہ لکھا ہے، عبادت تو بہت زیادہ ہے، لیکن افضل عبادت یہ ہے کہ آل محمد پر درود پڑھا جائے۔ آگے لفظ لکھا ہے، افضل درود یہ ہے، اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ جیلے افضل ہے تے ول توں ݙو لفظ کیوں مکائی ودے ہیں؟ درود پڑھ تے پورا پڑھ، بلند آواز نال پڑھو، اللہم صل علی محمد و آل محمد، محمد و آل محمد۔ ناراض تاں نہیں وے تھئے؟ امام زمان دادا دے برانتار سلام۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سیدزادے کوں ٹائم ݙیواں بس۔ زخمی ہے میݙا مرشد علی۔ کون ہے؟ زخمی ہے میݙا مرشد علی۔ سڄے پاسوں میݙے امام دے پتر روندے ٻیٹھن، کھٻے پاسوں میݙے امام دیاں دھیاں۔ رووݨا وی چاہیدا ہے۔ نالائق جیہا باپ مر ونڄے، اولاد دیاں چیخاں پورے محلے سݨیندیاں، جنہاں دا بابا علی جیہا ہووے۔ میرا مرشد علی فرمیندے، میݙی دھیاں، میݙے پتر، خاموش ہو ونڄو۔ ساݙے ذمے ہے دین بچاوݨا، ساݙی ڈپٹی ہے۔ اساں ازل اچ وعدہ کیتا ہے، ساݙی کوشش ہے بچے نہ بچے، اللہ دا دین بچے۔ میݙے شریف ہݨ تک میں بچا کے گھن آیاں، اڳوں تساں وعدہ کرو، تہاݙی کوشش ہے بچے نہ بچے، اللہ دا دین بچے۔ ہک ہک پتر اٹھیندا ڳیا، بابے دا ہتھ چمدے ڳئے۔ آخر اچ آئے حسین، آکھݨ لڳے، بابا وعدہ ہو ڳیا، میں دین بچیساں۔ ہک وعدہ کرو، تساں کرو، جݙاں میں دین بچیساں، تساں ݙیکھݨ آسو۔ علی فرمایا، حسین ٻچڑا، میں کربلا تیݙا سجدہ ݙیکھݨ ضرور آساں۔ جلے پتراں وعدہ کر لیا نا، میݙے امام رو کے فرمایا، میݙے شریف پتر، ذرا کمرے توں ٻاہر لڳے ونڄو، ہک ڳل میں تہاݙیاں بھیݨاں نال ہی کرنی ہے، متاں انہاں نوں تہاݙے سامݨے شرم آندی ہووے۔ روندے ہوئے پتر کمرے توں ٻاہر آئن، فاطمہ خیبر نے ݙٹھے، تریہاں دھیاں دے سر تے برقع، آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، گواہ رہویں، میݙیاں کیݙیاں شریف پردے دار دھیاں ہن، جیڑھیاں زخمی بابے دے کول ننگے سر نہیں آئیاں۔ میݙا امام فرمیندے، میݙے شریف دھیاں، جیویں تہاݙے بھراواں وعدہ کیتے، ایویں تساں وعدہ کرو۔ دھیاں آلے ٻیٹھے ہو، پتراں نوں ڳل آکھݨی سوکھی ہے، دھیاں نوں ڳل آکھݨی بڑی اوکھی ہے۔ میݙے امام فرمیندے، میݙیاں دھیاں، جیویں تہاݙے بھراواں وعدہ کیتے، ایویں تساں وعدہ کرو۔ تہاݙی کوشش ہے بچے نہ بچے، اللہ دا دین بچے۔ میݙی سیݨ عالیہ بابے دا زخمی سر چا کے، جھولی اچ پا کے، پیشانی تے بوسہ ݙے کے آہدی ہے، بابا، مطمئن ہو کے ونڄ، جتھے تیݙے پتر دین بچیندے بچیندے تھک پوسن، اتھوں میں زینب شروع کر ݙیساں۔ یا زہرا، اللہ تیکوں سلامت رکھے، سوائے غم حسین دے مولا تینوں کہیں غم وچ نہ رواوے۔ میں لکھ لکھ دفعہ آکھاں جو جتھے تیݙے پتر دین بچیندے بچیندے تھک پوسن، اتھوں میں زینب شروع کر ݙیساں۔ میرے مولا علی فرمایا، حسین ٻچڑا، توں دین تے کتنا خرچ کریسیں؟ آکھݨ لڳے، بابا، میں دین تے اتنا خرچ کریساں، اتنا خرچ کریساں جو 11 محرم آلے دن مینوں سکی بھیݨ زینب نہ سنڄاݨ سڳسی۔ زینب دھی، میں لکھ لکھ دفعہ آکھاں، 11 محرم نوں میں اتنا خرچ کریساں جو 11 محرم نوں مینوں سکی بھیݨ زینب نہ سنڄاݨ سڳسی۔ او عزادارو، میݙے امام رو کے فرمیندن، اے زینب دھی، توں دین تے کتنا خرچ کریسیں؟ رو کے آہدی ہے، بابا، میں شام اچ اتنا خرچ کریساں، اتنا خرچ کریساں، جݙاں میں مدینے ولساں، نہ مینوں بھرا سنڄاݨ سڳسی، نہ مینوں وارث، نہ مینوں دھیاں۔ میں لکھ لکھ دفعہ آکھاں، او عزادارو، 53 گھن ڳئی، ترائے ولا آئی، بیمار صحت مند گھن ڳئی، بیمار ولا آئی۔ جݙاں ڳئی ہئی سر تے چادر ہئی، ولی ہے تاں لٹوا کے ولی ہے۔ آ کھڑی ہے نانے دے روضے تے۔ آہدی ہے، نانا، جیکوں موڈھیاں تے چا کے مدینے دیاں ڳلیاں دیاں سیراں کریندا ہاویں، مسلماناں ترائے ݙیہاڑاں دا تسا کربلا دے میدان اچ شہید کر چھوڑے۔ نانے دی قبر نوں چم تے بھرا حسن دی قبر تے آئی ہے۔ آہدی ہے، حسن بھرا، توں میݙا امیر بھرا ہیں، حسین میݙا غریب بھرا، توں وطن آلا، او بے وطن۔ حسن بھرا، جݙاں تینوں زہر ملی، تیں پاݨی منگا، میں نو دفعہ ݙتا۔ حسین میݙا او غریب بھرا ہے، جو 11 محرم نوں، 10 محرم نوں نو دفعہ پاݨی منگیس، میݙے کولوں پاݨی کوئے نہ۔ حسن بھرا، تیݙے جنازے اچ تیر لڳے، تیݙے کفن دا رنگ گلابی ہویا، تینوں ٻیا کفن پوایا۔ حسین میݙا او غریب بھرا ہے جو 11 محرم آلی رات مسلماناں قمیض لہا لیا۔ او شریف عزادار، جݙاں قیامت دا ݙینہہ ہوسی نا، قیامت دا ݙینہہ، مردے اپݨی اپݨیاں قبراں اچوں کفن پا تے اٹھیندے آسن، میرے مولا علی دیاں چیخاں بلند ہوندیاں ویسن۔ اللہ پچھسی، فاتح خیبر ایݙا زور دا کیوں پیا رونیں؟ آہدے، میݙا اللہ، اڄ مالک یوم الدین حساب و کتاب دا دن ہے۔ او ݙیکھ، یتیم، مسکین، پردیسی، اللہ راسی، جو کوئی پیا اٹھیندے قبر اچوں کفن پا تے، ہک میرا غریب حسین ہے جیڑھا بغیر کفن دے پیا آندا ہے۔ جیلے حسین میدان محشر اچ آسن، بابے علی توں بھی زیادہ روسن۔ علی آکھسی، بیٹا، میں تاں تیݙی بے کفنی نوں پیا روناں، توں ایݙا زور دا کیوں پیا رونیں؟ آہدے، بابا، تیݙے پتر دا کفن کوئے نہیں، توں ایݙا زور دا پیا رونیں۔ او ݙیکھ، شام اچوں میݙی 4 سالاں دی معصومہ میلے چولے نال پئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ۔ ول میݙی سیݨ اپݨے گھر دے آ ٻیٹھی ہے ماء دی قبر تے، آہدی ہے، ماء، تیرے نال ڈھیر ڳلاں نہیں کرنیاں، تیرے نال ݙو ڳلاں کرنیاں۔ توں ہیں محمد دی دھی، میں ہاں علی دی دھی۔ اماں، تیݙے بابے دی ہر شے بچا آئی آں، اپݨے بابے دی ہر شے کوہ آئی آں۔ او عزادارو، میݙی سیݨ ہک ڳنڈھ کھولی، ڳنڈھ کھول تے ہک قمیض چا کے ماء دی قبر تے رکھیس یا بتول دی قبر ہلی اے۔ میݙی سیݨ سڄا ہتھ ماء دی قبر تے رکھ تے آہدی اے، ماء، تیں ݙٹھے پتر دا قمیض برداشت نہیں کر سڳی، اڄاں ݙینہہ اے، کݙاہیں رات نوں ٹائم ملا، اماں، میں اپݨا قمیض چا کے گھن آساں، اماں، ݙوہیں قمیضاں تیݙے سامݨے رکھیساں، ول انصاف نال ݙسیں، تیݙے بابے دی اماں تیݙے پتراں کوں ڈھیر مارے یا تیݙیاں دھیاں نوں ڈھیر مارے؟ ول میݙی سیݨ اپݨے گھر دے ݙیڈھی آلے دروازے تے آ ٻیٹھی۔ بھراواں دے بند دروازے آلے پاسے منہ کیتس، اپݨے گھر آلے پاسے کنڈ کر تے، جس بھرا دا بند دروازہ ݙیہدی ہے، اس دا ناں چا کے ویݨ کر کے روندی ہے۔ یا میݙے سیݨ دیاں ݙو دھیاں قرآن چایا، تلاوت شروع کیتی ہے، یا ماء دے رووݨ دی آواز جیلے دھیاں سݨیے نا، وݙی بھیݨ چھوٹی نوں آہدی ہے، اماں جݙاں مدینے چوں ٹری آئی نا، اماں وصیت کر ڳئی ہے، یاد ہے؟ ہا بھیݨ یاد ہے۔ اماں ٹردے ویلے آ ڳئیاں، میݙیاں دھیاں، دروازے تے کوئی سوالی آوے، زیادہ دیر انتظار نہ کرائے۔ دروازے تے کوئی سوالݨ پئی روندی ہے۔ ݙوہاں بھیݨاں قرآن بند کیتے، وݙی بھیݨ خیرات چائی اے، چھوٹی نال ٹر پئی ہے۔ 1.75 سال دے بعد دھیاں ماء دے سامݨے آئین۔ وݙی دھی ہتھ پھیلا کے آہدی ہے، ضعیفہ، گھن خیرات۔ میݙی سیݨ دا نجف والے پاسے منہ پھر ڳیا، آہدی ہے، بابا، اللہ ڄاݨے دین بچیا یا کوئے نہ، مینوں دھیاں نہیں سنڄاتا۔ میݙی سیݨ آہدی ہے، میں منگݨ والی نہیں ہاں، میں سوالݨ نہیں ہاں۔ دھی ماء دا ہتھ نپ کے آہدی ہے، غریب نہ سمجھیں، پورا عرب ڄاݨدا ہے، اساں رئیس جعفر طیار دیاں پوتریاں لڳدی ہیں، ساݙے گھر اچ کسے شے دی کمی نہیں۔ جیلے دھی آکھے نا، ماء دھی دا ہتھ نپ کے آہدی ہے، اے گھر اچ کسے شے دی کمی نہیں، ول دروازے بند کیوں ہن؟ آہدن، بند دروازیاں دی وجہ غریبی نہیں، ساݙے مامے عراق ڳئے ہوئن، ساݙی ماء نال ڳئی ہوئی ہے۔ آہدی ہے، کوئی مامیاں دی خبر؟ میں لکھ لکھ دفعہ آکھاں، کوئی ماء دی خبر؟ آہدن، دعا منگ، خبراں ڈھیر آئین۔ پہلی خبر آئی ہے مامے مارے ڳئے، ݙوجھی خبر آئی ہے ماء قید ہو تے شام ٹر ڳئی۔ تہاݙا بابا کن ڳیا؟ مسجد نبوی اچ نماز پڑھ کے ولݨ والا ہے، تینوں دروازے تے ٻیٹھا ہویا ݙیکھسی، ساݙے نال ناراض ہوسی۔ میݙی سیݨ آہدی ہے، تہاݙا بابا ڄاݨے، میں ڄاݨاں۔ ونڄو قرآن ونڄ پڑھو، بڑا سوہݨا قرآن پئیاں پڑھدیاں آوے۔ دھیاں آہدین، ساݙے کولوں قرآن سݨائیں، کدی ساݙی ماء توں قرآن سݨیا؟ او ساݙی اماں قرآن پڑھدی ہا، ساݙا نانا لک لک کے سݨدا ہئی۔ دھیاں واپس آئین، وݙی بھیݨ آیت پڑھی ہے، چھوٹی دا قرآن بند ہووݨ لڳ ڳئے۔ وݙی بھیݨ آہدی، آیت کیوں نہیں وے پڑھدی، روندی کیوں ہے؟ چھوٹی بھیݨ رو کے آہدی ہے، توں تاں ضعیفہ نال ڳالھیں کریندی رہی ہیں، تیں نہیں ݙٹھا۔ میں ݙٹھے، اوندے سر اچوں رت وہندی پئی آئی، اوندیاں تلیاں زخمی آن۔